ذاکر اہل بیت، ذاکر آل عبا، تنویر عباس شیخانہ آف جھنگ فضائل و مصائب سے مومنین کو مستفیض فرمائیں گے، اور ان کے بعد جیسے جیسے ذاکرین آتے رہیں گے، ان کو ٹائم دیا جائے گا، اور ٹائم کا خاص خیال رکھیں، بڑی مہربانی ہوگی۔ پڑھنے والے علماء کرام اور ذاکرین کافی ہیں، ٹائم کا خاص خیال رکھیں۔ اب آپ کے سامنے ذاکر تنویر عباس شیخانہ آف جھنگ، یہ فضائل و مصائب سے مومنین کو مستفیض فرمائیں گے۔ بآواز بلند صلوات۔ 10 منٹ، بس، بلکہ 8 منٹ۔ صلوات سارے بلند آواز نال پڑھو، اللہم صل۔ ناظم کائنات وارث امام زمانہ دی آمد تے بلند صلوات تلاوت فرماؤ۔ صل علی محمد۔ دعا اے مالک تہاݙا ٹرا آیا قبول فرماوے۔ بانیان دی صف اعلیٰ وچھائی اساں گنہگاراں دی ڈپٹی 12ویں سرکار دے دربار اچ قبول ہووے۔ آمین واجب ہے۔ لکھاں دی دعا، ساݙے پردے آلے وارث دا جلد ظہور ہووے۔ کافی ٹائم the آیاں، قبلہ شاہ صاحب دا حکم، میرے بعد عزت آلے ویر تشریف فرما ہن۔ بغیر کسے انتظار دے اجازت ہے، ذکر پاک شروع کریے۔ ہک ایسی صلوات پڑھو جیویں آل محمد لائق صلوات ہن۔ اللہم صل علی۔ جی بسم اللہ، بسم اللہ۔ انتظار ختم۔ میں دو وین ہک بنرے دے کرݨا چاہناں۔ دعا منگو شالا کہیں دی چڑھی ہوئی جنج تے لٹ نہ پئے۔ ہک سطر غربت دی۔ بھائی علی رضا، جتنے تائیں بھتریجے دی کنڈ ݙسدی رہی اس، حسین ویہدا رہے۔ جݙاں حسن امیر دا ٻچڑا فوجاں چ لک ڳئے، حسین انج ولے جیویں مالک کوئی باغ اجاڑ کے ولے۔ نہیں رووو تے رل کے پابندی نہیں آئے مکاݨ واسطے ہو۔ عرض اکمل ہن، سارے آکھو لعنت بے شمار اس۔ ایندے چار پتر شہزادے دے مقابلے چ آئن، حسن دے لال فنار کیتن۔ اے لعنتی ہزاراں نال کلہا لڑدا، پتراں دا ݙکھ لئی کے گھوڑے دی زین اچ آئے۔ 5 منٹ دی بقایا ڈپٹی، عزت آلے نوں گھوڑے تے چڑھدا کوفیاں ݙٹھا ہے، ہائے وس اچ شامیاں ݙٹھا ہے، 9 لکھ ݙٹھا ہے۔ جیویں المال غازی ݙٹھا ہے، انج کہیں نہیں ݙٹھا۔ شبیر دے قدماں تے ہتھ لائے، ساݙے ماء دے خالی ولݨ دا واسطہ ای، ہݨ پابند کر کے نہ مرا۔ آہدے مولا، ایندے نال میں لڑ سڳدا یا میرا بابا علی لڑ سڳ۔ مرحبا۔ بتول دیاں دھیاں توں ہتھ راضی ہن، جیڑھا بندہ ہݨ تائیں نہیں ہائے کر سڳیا، سر چاویں ساݙے تے اوکھی بݨے، اساں بھڄ کے المالے دے کول ویندے آئے، دعاواں منگدے آئے۔ جݙاں غازی تے اوکھی بݨیا، پہلے پہلے علی دیاں دھیاں کول ویندا۔ غازی دا ماما کھلویا ہے، روندا ودا ہے، آہدا ہے، کن ڳئیاں ہن خالی ولی ہوئی ماں دیاں دھیاں؟ جیڑھا روئے نا ہے، اللہ گواہ ہے، او بی بی اوکھی اٹھی ہے، جے شبیر بچایا، اتھے آئی ہے جتھے بھرجائی ٻیٹھی آ، ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، بھرجائی، میرے نانے دا فرمان ہے، جوان پتر تے اوکھی بݨے، ماواں وال کھول کے دعا منگنا، اللہ خالی نہیں ولیندا، منگ دعا، میرا عباس ودا روندا ہے۔ مرحبا، بسم اللہ کرو۔ منگ دعا، او میݙا پردیاں دا ضامن ودا روندا ہے۔ میݙی سئیݨ مصلے تے آ ٻیٹھی ہے، سر چاویں۔ غازی دعا منگاؤ کے ٹبے دی گھیڑ نال آئے، سوہݨا لال واگ سڄے موڑ، رکاباں نوں جھل، زین چوں نکل تے وار کر۔ حسن دے لال وار کیتے، کمینہ فنار ہویا ہے۔ حسین ہی خوش ہے، عباس ہی خوش ہے، میݙی عالیہ سئیݨ ہی خوش ہے۔ ماتمیو، جیویں ماں منظر ݙٹھا ہے، ہتھ ودھا کے آہدی ہے، جیویں لڑدا ودا ہے، اڄ بابا ہی ہووی ہا۔ ہائے، بسم اللہ کراں، اتنی دیر لڳدی ہے، میں لکھ واری آکھاں، فوجاں چ ہلچل مچی ہے، معافی منگ کے سارے دے سارے علی ہن۔ ایویں پڑھدا رہنا، وت ابھے دے گھوڑے لمے، لمے دے دلاں زین تے آ، قاسم لتھے، تقسیم ہو ڳئی ہے۔ جیندے مذہب وچ ماتم جائز ہے، ہر جوان گھوڑے دی زین چھوڑی ہے۔ کہیں آکھیا چاچا میں لہندا پیاں، کہیں آکھیا ماما میں لہندا پیاں۔ جݙاں شہزادہ لتھا ہے، خیمے ول منہ کر کے آہدا ہے، اماں میں لہہ ڳیاں۔ تے ہتھ ودھا کے آہدا ہے، اے یتیم نواز، یتیم سمجھ کے تے ہݨ لاش یتیم تے آ ونڄ، ہئی واسطہ اصغر اکبر دا، میݙی تعطل ہلاک۔ سید آہدا ہے، میݙے پھس ڳئے پیر رکاباں۔ آخری سطر۔ ہر بندہ روندا پئے، جیڑھا بتول دیاں دھیاں نوں پرسہ ݙیوݨ آئے۔ شبیر پہنچے، میں تے اتنا آہداں، عمر 13 سال ہے، لاش شبیر ہاں نال لائی ہے، خیام وچ لے آئن، پہلے پہلے ماں آئی ہے، سید آہدے بھرڄائی، میں لٹا ڳیاں۔ جیڑھا رووݨ آیا، بی بی آہدی ہے، یتیم سمجھ کے نوں لے آیا، سید آہدے جیڑھا مل ڳیا، میں لے۔ مرحبا۔ بھائی علی رضا عزت آلے ویرو، سید وی موجود ہن۔ آخری سطر، بی بی رو کے آہدی ہے، کوئی ہے جیڑھا میری نونہہ نوں لے آوے؟ اللہ گواہ ہے، بیبیاں ٹر پئیاں ہن۔ اڄاں چند قدم دور آہدی ہے، چھوڑ ݙیو، میں چاچا ڄائے دی لاش تے آ ویساں۔ ٹکڑیاں دے کول آ ٻیٹھی ہے تے رو رو کے آہدی ہے، اٹھی جاڳ وے سہریاں والیا، اٹھی جاڳ وے سہریاں والیا، کیویں لتھا ایں خبر سݨا۔ مرحبا۔ بسم اللہ کراں۔ اٹھی جاڳ وے سہریاں والیا، کیویں لتھا ایں خبر سݨا وے، آ تیݙی لاش کوں بابے کنج چائے۔ آخری وین، جیڑھا ہݨ نہ ہائے کر سڳیا، بندہ مقدر دا گلہ کرے۔ ترائے وین کیتن، کوئی جواب نہیں آیا۔ بی بی آہدی ہے، نہ ٻول، مینوں اڄ پک ہوئے، تہاݙے ساݙے چ فرق جو ٻہوں ہے۔ ٹکڑے تڑپن، آواز آیا، تہاݙے ساݙے چ کوئی فرق نہیں، توں وی میرے چاچے دی دھی، میں وی تیݙے چاچے دا پتر، توں وی امام دی دھی، میں وی امام دا پتر، تیرا میرا خون ہک ہے۔ بی بی آہدی ہے، سب ٹھیک ہے، لیکن فرق سݨ لے، توں امیر دا پتر ہے، امیر جو ہے، تیکوں ملݨ غریب دی دھی آئی۔ میݙے ساورے پیکے مک ڳئے ہن، تیکوں ملݨ بھراواں موئی۔ جی، جی، بسم اللہ، میں لکھ واری آکھاں، میݙے ساورے پیکے مک ڳئے ہن، تیکوں ملݨ بھراواں موئی آئی۔ میکوں ݙس تاں سہی میں کن ونڄݨا ہے۔ جݙاں بی بی آکھیا میں کن ونڄݨا ہے، ہر ٹکڑے چوں آواز آیا ہے، تیں رلݨا ہے ساݙیاں ڳلیاں وچ، جھٹ صبر دے نال نبھا چھوڑ۔